شيك صدح ذا لغو ترمايا الويدية وسؤال صوماليا ان اردي كمي ذا اردي ذا فصل كتدباد يا حسن وصوصو ذا سكرية متان صليبان سؤال شاس سؤال شاسي مقران دونا انا مقاعي بي هاي سكرية متان صليبان كلاسو علنا قلوك ابو بكر رجان سؤال شاس كدو يوا هاقر لان وسلين هيا واليد ايو هين عبادي سؤال شاسي ساسي ساكو تاي markale iyo fagaarhi tartanada waa tartanka horyaalka tartanada ee telefishinka CBA iyo dugsiga samaraad oo idin kaga imanayo waa tartankii ka madanbaysta ha iyo finalkii iyo galabta halkan galabta waxa ku tartamaya kooxaha markaasi hablaha iyo inamada oo isugu yimi tartankii ugu dambeeyay ama ciyaarta ugu dambeysta kooxaha tartamaya maanta waxa kamida Abu Bakar iyo Umu Salama oo isugu soo haray ciyaarta ka madanbaysta ama tartanka ee galabta halkan barnaamijka galabta waxa ay gala socodsiin doonaa saaxiibkay Xamse Maxamed Cabdullaahi ku soo dhawow weeyahay assalaamu alaykum wa rahmatullaahi ta'aala wa barakaatuh markale ku soo dhawaada tartankeeni oo maalmahan aynu ka qaban jirnay barxadeena dugsiga samaraad maantana waxaynu maraynaa ciyaartii finalka ahayd gabagabada ahayd kaba dambeysta ahayd maanta halka waxaan eegi doonaa sugi doonaa yaa koobka kor u qaadi doonaa su'aashaasi oo kaliya ayaa isweydiin doonaa si toos ah ayaan tartanka u bilaabi doonaa waa tahay xamsow tartankan in yar ogeysiisa ayaan ku diri lahaa markaasi daawadayaal tartankan maalmaha sabtida axada iyo isniinta ayaad kala socon doontaan telefishinka caalamiga ah ee CBA ama codka bariga afrika xamse sidaa su'aasha marka su'aasha waxaa bilaabaya gruubka Abi Bakar iyo lambarka su'aashiina waa tahay xamsow si toosa ayaan markaasi u bilaaban doonaa waxaa masaxanaya saynu sheegnay markaasi gruubka Abi Bakar way xasan waa masaxda gruubka Abi Bakar lambarka su'aasha saddexaad ayaa ay masaxday way yahay lambarka saddexaad waxaa ka soo baxday su'aal fasalada toddobaad Soomaali ah su'aashaasi waxa ay leedahay sheeg saddexda lagu tarmo sheeg saddexda lagu tarmo fasalada toddobaad Soomaali su'aashaasi xamso wayay ardayda fasalada toddobaad ayay su'aashaasi madaxa u saaran tahay sheeg saddexda lagu tarmo ayaa lagu weydiiyay waa su'aal Soomaaliya ya sigi xamso waqtiga ayay sugeena galabta waa final wayay waa final waqtigu waa yaryahay een arday kamida ardayda fasalka toddobaad ayaa xasan oo soo socda sekeriya matan saleeban su'aashaas su'aashaasi ma garan doona ana magacaygu yahay sekeriya matan saleeban kala socona guluubka Abu Bakar rajan su'aashaas ku dayo waa hagar laan uslin hayo waalid iyo hayn cibaade su'aashaasi saasi sax ku tahay wayay su'aashi koobad ee gruubkaasi Abu Bakar sidaasi ayaa uu ku garatay ya Umu Salama lambarka sagaalad lambarka su'aasha sagaalad waa lambar su'aala oo xisaaba ardayda fasalka toddobaad su'aashaasi waxay idin leedahay waa maxay gacanka goobadu gacanka goobadu maxaa u yahay way yahay gacanka goobada su'aashaasi ayaan u wada taaganahay daawadayaal halka tartankan kala socotaan xisaaba badan la waa telefishinka codka bariga afrika iyo fagaaraha tartanka horyaal ee dugsiyada samaraad oo idin kaga imanayo nimco cadnaan caagani su'aasha iyadoo soo kacday waa xariiq ka bilaabma cidhifka kuna dhammaada xudunta waa xariiq ka bilaabma cidhifka kuna dhammaada xudunta ama ku istaagay kuna dhammaada xudunta waa xariiq ka bilaabma cidhifka kuna dhammaada xudunta jawaabta su'aashaasi sidaas ayay sax ku tahay hal iyo hal iga dheh wayay gool iyo gool lambarka su'aasha tobnaad lambarka su'aasha tobnaad xasanow xamse su'aashaasi tobnaad waa su'aal carabiya fasalkuna waa fasalada lixaad waxaa la akhriyayaa naskii ama gabaygii ayaa la akhriyayaa abnaa ulmadaaris
أبناء المدارس هي الأخرية مركز عبد الرحمن أحمد عبد سويش هاي سقى يوسو كعي من ألقى وقتي قوال إيه كلنا إن شاء الله كفى بالعلم في الظلمات نوري يبين في الحياة لنا الأمور يبين في الحياة لنا الأمور إن كفى بالعلم في الظلمات نورا يبين في الحياة لنا الأمور إلا يا هذا أردك أسمعي وتستعلي نفوس به شعورا إذا ما علم لابس حسن خلقي فرجل أهلها خيرا كثيرا أبناء المدارس إن نفسي تؤمل فيكم الأبلا كبيرا إذا سغيا للمدارس من رياض لنا قد أنبتت منكم سورا ستكتسب البلاد بكم علوا إذا وجدت لها منكم نصيرا تدير توتي البلاد بفيض علم فعاجز أهلها يمسي قديرا هل كان سوى حباتك بودي يقعلي هل كان كوش علي هل كان يقعلي حباتك بودي أتكب لها بسيمك إذا توت البلاد بفيض علم فعاجز أهلها يمسي قديرا ويقوى من يكون بها ضعيفا ويغنى من يعيش بها فقيرا وياي شباب تأسينا سياسي سحكتها هاي وياي أبي بكر وسياشي لما حصلوا سياش ومركا يقوي تهاي ودير تهاي حوغا وحن عصان دونا وقت قال إنو كربية يدي حساب تما كوا كلا لكن وياي لمبركة سياش لما حصلوا نمبر كسؤال لبعض. ويلي وردك هاي. ويا هاي أرضير أوفسلة كوبالة هاي الله يسوق عني سؤالشن لبعض. أرضير أوفسلة كوبالة. سومالي. حقا نار دكلا يقول صوت ديرا دخسدا. وقت كدرينا يا. سومالي ويان. حمسة وترتك إن قلبت عيد السؤال ضيع له وحيوب بدن تهاي. ويا إن مش هسيل عرضونه. وقلبتي لك اللي يعشري. إيضا روب أهولي به نمعلا دادي إيا بروغة درتينا قلبت إيا ترتنكا وإيا أردقيق فايدي سلها وإيا هاي هل أردقي سودايا تقصد وقت ما سعوني سوماري هل أردقي أوكي سمردتك دين عنا ويستك واحد قريسة كلمة ده فرودان فرودان كلمة فردان بدقريسة أف صومالي كلمة وين دقري كرتا فردان وي أردي داسيات كوير فسالة كوبالة إلا هذا ما هيصو وقتك أنا إيهيغا وي هيف إنجليش كموي دين عربي كموي دين كلمة فردان إي قربس هدي كلا أردي باك فايدي سن دون هل كنت هيغن وقتك أيا كدعي مركاسي سواشا سي وديب قبصو ويا هي واحد قري سافرو دان فردان ارديغاسي ارديغاسي وديغنا مركنين وفردان قرو دمانت دوينا هاي ترتم يا شايا مركن وديغيا ارديغاسي مخو قري دونا مركن ويا هي ويا هي فرو دان كوما ودم ففو فرو دان ويا هي هالك دحون اسك سحام مرن يا عرف يا كخدان فرو دان فرو دان وسي دولا بسو غلطي دو فرو دان فرو دان انو قرو ايو دو داي فرو دان ترى مسو دونا لكن ايو دو يا انو سحا فرو دان ويي اي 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 سلالي عرف هل عرف كليا فرو دان ويي اي شباب صح يا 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 النمبر كله حاد ويا النمبر كسؤال اللي حاد وحنو بهنا أرض ير أو ون أحسد أكله وسؤال سوشيالا وسؤال سوشيالا وأرض ون أ وسؤال سوشيالا
أرديدي كفايدي سلهد ويتاقتاي وديار أرديقا وسؤال سوشيال وصلافتي مركلي أرديقا يا مركلة صلافتي واحد نقل هيرو أوف أبي بكر قريب حصلوا ماتا حدو سؤال شاسيو كتشوه سؤال شو حيكون لها هاي واحد معناي نيسا هيدي وي هاي واحد معناي نيسا The Wallis The Wallis معنى The Wallis وي هاي وقتها وقتها ما توا ما نتي وانكا يتوغا لسنو لا في عالكاسي The Wallis وقتك سلاسي ايا وكو نعي وي هاي هيا حقاي كم رديك The Wallis دربية دا دربية دا of this house Gurigan Gurigan is Bill Ayaka Disan وي هاي يسوغاتا Stone is Dagahan and Cement Iyasimit Echua Usai Oyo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 
شررتي اي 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 بقول إياه كنت أصلاً وأرد إذا فصل كلامات فصل هذا اللبات حيوان كده أدي سجاده ها هو أسلاس وياي وياي نستح يا صاح الرئيس نستح عقاي كمرتا ستيتش ستيتش وحشيجي سه حيوان كا أيدادي سجاده بقول إياه كنت كا صنع ودينك ودينك شو هو صحيح شو هو تسأل شو سلام سياسي شو هو تسأل صح لمرك يا مثال حمسو مركان سواشا سيشتان يوتوبانات وعاك صوب حي سؤال فصل لدى سيديداد اه وانا تربية سواشن وحي كوليدا هاي متى يكون قرمو نقونيا العمل عمل كي صحيحا متصحا ومتى قرمو يكون عمل كي مركاسي نقونيا خير صحيح هو قاميها مركان يقولي يكون العمل صحيحا إن وجدت نية صحيحة والعمل يكون خالصا لله فيكون العمل فيكون العمل صحيحا فإن لم توجد نية وعمل صحيح ويكون العمل غير الله فلا يكون صحيحا جاوبت يا سينا سياسي صح كنتاي وياي سؤال كاستوبات اللي قرت اول سؤال شو بدهم بيساحه صاروا حمسو ترتنكا حيساها بدل لو واحد لقد دورنا اياه تلفزيونك عالمك عودك مريكا افريكا مال ما كاستو احد يا سبتيا ايا داون يا سنينتا وليبا سنينتا ايا داون دونا هدي الله ان الله مركز سؤالشه وياي لمركز سؤالشه تدوات وحنو يريا ارضيدا فصلك صدحات وسؤال انجليشا وحي كورونا سؤالشا سي وحي القرية اريغا توسدي او سلاسا ياريغا فرادي او جمعا توسدي او سلاسا يا فرادي او جمعا حمسو انا تصوصارتا يا بايلو عنايت لكن يلكي له مرهديات كسيو لحدي سي وحان رجينينا ان مركاسي اي اردقا سيو وقتقا اياكو صعودا وقتي غايا ديرين يا الله هذا مركاسي والله صح حريق يا يا فيلا يا مركا لكن لا يا هذا لما هي قرص وكعي وسير شاسي كجوابه Tuesday يا Friday وقتي غا وين قرصة Tuesday يا Friday Tuesday وسلاسة Friday نواجمع وحاول السجن وين قرطه وياي أشواب سعيد أشواب تسعشو سلاس بي ساحكو طاي ويا اي ما تعصلو اريد ببالها ويا اي مركن لا مركا لا مركا شو ايشا لباتنا وانا كيجا ويا اي لا مركا شو ايشا لباتنا وحاولي وحاولي وارديد فصل كسي ديداد تيري اما شاك شانتا جيبين اهوله فصل هذا سيدي علمي فصل هذا سيدي وعلمي بوشو صور ريري وصوشيال عبد الله محمد سواشا عبد الله إلهي هذا شنتا كبير سواشا والله سكوها يا
سؤالشاسي والله سوها يا حالة الدتشية سؤالشاسي أرضي يوسف بيبا سودايا وقال كاكا تشتا مركز تا سؤالشاسي عبد الرشيد حسيني سوك عيا هو قامية هو قد مجد وياي هو قامية يا مركلي مادي شوفت سؤالشاسي مقران دوا اكسس فيا كو ترمس فيا لبا ايونيس فيا صدح ترمس فيا افر اكسس فيا واشكت تربس فيير تربس فيير واشكت ايونس فيير ايونس فيير صدح تربس فيير ايونس فيير اكسس فيير يا يوم حي استراتوس فيير اشوال مصحيح شوال تساش السلاسي اي ساح قطع سلاسي اي ساح قطع الحين نسوي مركز سلاسة سنة لمركز سلاسة صدح يطمنا وي نمركز صدح يطمنا بن حمس وذيق انا مركنه وحا كسو بحضي سؤال ان فسالة السيديات عربية سؤال شاسي وحي كلها هاي مع الموسى يسر وادو وهي هاي مادة اني وحا ويان مادة عربية فصل كسيديات ويان مادة سؤال شاسي وحي كلها هاي ماذا يستخدموا هذه الاسماء والإشارة مقعيدا وحلقوت المامو محل لوعد اكسداء مقعيدا اريد اسوح كليين هذه iyo ulay labada erey waxa loo adeegsadaa yad sheegaysa labada erey maxaa loo adeegsadaa waxa loo adeegsado mayahay tokobad aba isharada kobad waxa weeyaan hadii maxaa loo adeegsadaa limufrad almudhakkar limufrad almudhakkar haye waxa kale loo adeegsadaa isaga isagayna maestir للمفرد المذكر او الاناث ويل المفرد المذكر هي اين مثل اوسا هذه وحويا للمفرد المذكر على الاقلاع للمفرد المذكر الاقلاع للمفرد المذكر الاقلاع بين المفرد محفقة للمفرد المذكر المفرد المذكر او جمع لغير عاطل للمفرد مذكر للمفرد المؤنث هيه للمفرد المؤنث او ذكر او شمع لغير العقل وللجمع لغير العقل غير العاقل هيه اوراي اوراي واحد هذا كذا شمع العقلاء ناس او ذكور الجواب صحيح جواب اساسي تعقطع وياي وياي لمبرك سواشة لمبرك سواشة كوبات لمبرك سواشة كوبات وسؤال سينسا أو فصل كسيدة هذا حسنه وحي كل هذا محالة إلى هذا بيس كبيا أكون بالماء إيه حقين لقاه إلى ورقات الليتمس لابد أسأل هذا يكون شو بسايد سعر محالة إلى هذا بيس كبيا أكون بالماء حقين لقاه إلى ورقات الليتمس ليتمس وياي سؤال شاسي أيا هذا بيس كسارا وحضا إنا مضى يا مركاسي سؤال شاسي مركا لقدون يا إنا يكتشو وابن وقاميا كوحضا يا مركه الا يا هذا عندي وسوي لي لها لدونيا محل يراها بيسك بياها كملما ايو حقي لا هلا ورقه ليتمسكا وقتي يا سعوده يا وقتي يا سعوده الا مركن عبد الله يا سوده قيس شاسي اي مادي وي محل يراها بيسك بياها كملما كيف فايدهك جوابت سؤال شاسي والله فصحي وياي كيف فايدة اشتا حمد السعيدة يا سوي استاكتين جوابت سؤال شاسي مقرن دو تامي محال ايرادة بيسك بياها كمبي لما الكلي وحال ايرادة الكلي حقي لقاها لا ورقدة لتميز انا بيسك حقي لقى هلا ورقدة لتمسك اي سيد نو حقي لقى هلا ورقدة لتمس بيس ورقدة لتمسك حقي لقى هلا ماشي ايشي ده اي لقى صو صارا اي شيغيسة ورقدة لتمس حقي ايا اي كتما اي سيد اي سيد اي بيس طونا ما الكلي ميا ورقدة لتمسك ورحدة دانا وقتك سياسي ايا وكودا عاي لمبرك سؤال شاء سقالية تمنى الحسنة
ويا هاي نمبر كسجالي تبناد وح كسب بحد السؤال فصلات الضباله وأنا عربي ماذا حصل ما حاكد عي شو حا نكى شو حا لونش في طريق مركو طريق السعودية أمام مري سوسامة هذي ويا هاي وده كي شو حا ما حاكد عي مركو طريق أمام مري سؤال شاسي فصلات الضباله عربي يا أيام يسك صار مركو نيم عنا شو بتسأل في الطريق على النصوص. وياي سنا سنا ساكت هاي شو بتاع سنا. وياي لمبركة سوشي حصل عياري ولي وقلين دمبة وحبة عيارين. أفر. لمبركة سوشي أفر يلا باتناد حصل ولي. وياي لمبركة سوشي أفر يلا باتناد واردي وفصل كل حال. وسؤال سيني سا. What is استيمان استيمان كم هو ياي. استيمنكو ومحي سلده اللي حاد سينيس ومحي استيمن استيمنكو ومحي ودي استي استيمن سؤال شاسي ايام ميسك صارن سينيس كافة سلده اللي حاد عبد الرحمن ايا سؤال شا مركلي وصوك عيا هايان في الايا فسلده اللي حاد سيو سؤال شاسي وقا شوابو مركن سؤال شاسي والاسكو هيا وقتي قدن هو اردي عبد الرحمن يا رسول داري ميل بارت اوف فلاور ميل بارت اوف فلاور اوف ذا فلاور اوف ذا فلاور اجوابه صحيح جوابتي صحيح سلاسي اي صح قطع جوابتي سنه واصح الله هو اللي سرينيا وياي لمبرك ساشي لمبرك ساشي اللي حي تبنا اللي حي تبنا ديك وياي لمبرك ساشي اللي حي تبنا حسن هو نكاغا وياي نمبرك ساشي اللي حي تبنا وحا كسوبخداي سؤال تربية فصلة سديدة سؤال شاسي وحي لدى هي ما معنى ومحي معناها مغفرة الذنوب مغفرة الذنوب معناها هذا ومحي سؤال شاسي يلا ربين لقى شوابه فصلة سديدة تربية أيام ميس كسارن حمسو مركن ميل حساسية هيو ترتن كوم رياه إنما ذا إياها بيوها دور كان وايس إريان إيان عد بدنسا إنه مقرن إنه وياي ما أنت عيارتو هذه يا أوكا قطعي مالك بحي مغفرة الذنوب إلا يا هذا عيد سوك على سؤال شالا ما هي هل ضيقة وديرين يا لبا حمد يا تاقي أشا إنما ذو واديار إنما ذو لكيسة واديار واديار وياي حبلا لفتركو قوي تاقين ودعين يا لكن حمد يا صوصة عطا هو قام يا حمد عبد الله إبراهيم يا لصوتر يا مركان شوابت سؤال شا مقرن دون حمد حمد سعيدة يا لسود وياي فلا بد ان هي صحيح لخلاص الله مايا الا هذا حمد مايا كو هيا مغفرة الذنوب فلا بد مايا وقتك يا سؤال شاكر عي ما لقى فايدة سنة يا مركن سؤال شاسي وياي جوابت سؤال شاسي ما لقى فايدة صندورة واحدة وبيلشة جوابت سؤال شاسي ما لقى فايدة صندورة أبو بكر كوحدة سؤال شاسي مركا دوك فايدة استوار وصنق وشي صلى بشوين وياي وياي قدوم يا كوحدة أحمد دين عبد الله والله سوري حي وياي مغفرة الذنوب اي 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 مغفرة الذنوب الندم على ما فاته كدوا قف كدوا ايه الندم على ما فاته ميا حق انا اربع عشر مقرد هدا وقتي يا كدعي مركنا يا وي وي لو مركز ايش يا اخترو لمبرك سؤال شستي يتبنا عصره إيجا إنما ذا إسكالا إنما ذا نمبرك يقر إنما ذا سؤال شلي ويهي وبدل كرا شبدي يا قادم لمبرك سؤال شا أفرا واردي ذا فصل كأفراد وسؤال حسابة صلى بشا يلي ذاي صلى بشا قروح بدن يا إلي ذاي أيو يو وديب أن فانسي وليبا مانتا وحن لي هاي وحن نقوندو تا وقتي ee diyaad u xamaasad badan labada kooxood ee halkan isku hor fadhiyo kooxda oo muslima
ترتمياشو ها امسان الا يا هدا ترتمياشو يا ايوا اسكو جيتي تشتشب كا احمد يا ستة وصلوا سوداي احمد محمد احمد سويشا ما كشغيني يا مركن وقتي يا شيقي دولا وقتي يا شيقي دولا مركن هيا هيا وي اي سي صعب ما في ولا كرتا ناصر هادو ناصر هلكا كوتشوتشي وانا كوتشوتشي كرنا هدي كلنا ولا سعنايا حمد عبد الله إبراهيم وقابيها كوحدة سواشا سي مسيح دونا مركن ميسا وقتك الشيقي دورا أفرتن محيا أفرتن واصحوا حيلا راحنا يو أشوا مصحيح شوف تسلاش السلاسي هاي يساع كوطا ويا هاي ويا هاي لابرك سواشا لابي يطلنا حصلوا وردكي بلا دبار ويا لبرك سؤال شو تبي تمناه وارديدا فصل كسي ديدا وسؤال إنجليشا وحلا ديفاين غريني أم بوا حلا غير حياة كلمة إلكتريسيتي غير كأم ضربك إلكتريسيتي عبد الله محمد محمد أب سؤال شيا وسوكاي أحمد يا عبد الله عبد الرشيد وهو تاجي يصير حلوة ويا إلكتريسيتي يا لقيا حيا حصلوا عبد الله وقول دمينتي عبد الله ويا عبد الله يا السوداني ويي define the word electricity. Electricity light. Electricity light. Electricity light. Television. Television. Refrigerators. Refrigerators. And computers. And computers. Cannot work without electricity. Cannot work without electricity. أشواب سهل. أشواب تسهشو. سلاسي أي أي سحقطع. ويي. حنسو الدور يا شاتي هذا بدل له لمبرك سعيش كوب يطمنا إن الدور يا برنامج كنا بروح بدل له وحنا هاي كذا بدل كريم ويا أي رمضان مبارك أي الله ناي رمضان مبارك كوب يطمنا حسن وردك هاي إلا من ويا هاي سعيش كوب يطمنا ضحى كسب بحدي تربية فصلنا أفرادا سعيش أنا وحيلة هذا هاي
ما أعضاء السبعة حكمها تضوضع بحيهاين أرضي دا سيدي سواشا سيدا وسوك عيسى فصل دا فراد حمسو ويسو سعطا ويسا فصل إيبان يدون عدبا ورانا تحيي هيد بي سورة غضر آيي سوكا صفا سليمان شوفت سواشا مقرم دوتا وحساسي سواشا اللي قريوه ما انت النمبر كبحصدا لمبر كبحصدا واسدو كبحصدا سوكا بحصدا ما لما انت وحالا سوكا عريل لبدي نمبر ايو قدن بي صفا سليمان سواشا شوفت اسي مكا شوابي دوتا ويا هي الجبت مع الانفس سعو الكفاني هيا الرفتاني هيا الوجه الوجه هو الشكتي الكفتاني الأطراف القدمين جواب تاسي وصح وياي نمبر كساشة نمبر كا أفر إيو طوانات عمسو بلين عايقا كيك وياي لمبر كسوهاش أفريه طبنات حصلوا لمبر كسوهاش أفريه طبنات أفريه طبنات قدادة وحاكسو بحضي سؤال عربية فسألة سيديداد عبدها دا سيديسان الله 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 وعربي وانا العرابية وهي هي العرب وحمركاسي العربية معلم موسى هي سود وادو معلم كي عربية ده يا هولها سحريف كوا وهي هي عبطة وهي هي واحد اللي مركاسي أفريقيا تمنات العرب أكبوري تيو صبر قرص على هرا ضل يعني شو وهي هي بسم الله الرحمن الرحيم وهي هي سؤال شنو هو معدها وهي فصل كاستعداد سؤالي راح يقول لي واحد عربي صار اشتريت هذين كتابين اشتريت وحسيب سدي هذين الكتابين لابد كتاب اي سيب سدي اي عربي صار اشتريت هذين كتابين بقدر دي واحد كعربي صار يقول يا ته هذين هذين ويجي قدام يا سي استاغي احمد جوابت سؤالك هذين وما هي ها هذين وحويان سؤال هذين وما هي هذين اشتريت هذين وفعل فعل ومفعول هذين هذين واسم إشارة منصوب وعلامة نصفه الياء لأنه مثنى وهو لأنه مثنى لأنه مثنى اسم الإشارة اسم الإشارة اسم إشارة وعلامة نصب الياء لأنه مثنى هيا وعلامة هيا يسوط كسر ولمن هو اسم إشارة وعلامة نصبه الياء لأنه مثنى وهو مضاف كسر بعد اسم وحوية هذين اشتريت هذين هذين مركاتي اسم الإشارة اسم إشارة أيه؟ اسم إشارة منصوب أيه وعلامة نصب الياء لأنه مثنى مثنى أيه لأنه مثنى وي جوابت صحمة جوابت صحمة اسم إشارة منصوب وعلامة نفس نصبه الياء لأنه مثنى أيه ما الوضع العربي مرحبا كلمتها كلمة والله شيقي ياه كلمتها ده بهي شيق حايد إيه ده أوكري من بانو باهانا هاي إيه دي بانا دمستر وقتك أياك عدعك هاي وي اشتريتو هذين الكتابين هذين واسم إشارة منصوب وعلامة نسبه الياء لأنه مصنع في محل مفعول به مرفوع شوف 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 الجواب صحيح وياي وياي اللهم استعان وإليك البلاد حصلوا ما حاند هذا واح لمرك سؤالش عشان هذا هو ضمبيا إسلامي يديك عيالي شيك ماما كبريسة
ويايسا اش الشناد شيك ماما كوبريسا ان ان لوشين قف باهدا هذا قف باهدا هذا لوشين يميد ان بريسا ان ان لامنين قف كلو قينيا لبدا ماما هود ايا شيكيسا وقدم بنتي سواش اسيا يا ميسك سارن قف باهدا هذا وفصل كا سيديدا أرضي الفصل كستي وسيا الصومالية صومالية هل دقيقة وردية مهما كبريسا إن هذا الشيخ قف باهدا دوك يميت كبريسا إن هذا آمين قف قلو قينيا سؤال شو قدم بيسي يا هل دقيقة ودرينيا ويا هي وقتك هو صعدا وردية وقتك هو صعدا واللي سيقيق يا ويا هي كما علين كرو سقال شير من كل علي يا سؤال شو كتواب يا سمية سمية مركان ويا هي ويا واحد شيء سا ماما أن كبريسا إن قف باهدا أوك أن لو شيء جي باهدا نيفديكا أوك لما سر تشوكسو نيفديكا أوك لو ما سر كعو كعو ويا ويا نيفديكا أجا نيفديكا أوك نيفديكا أجا أركي لما سر كعو كو ويا واحد شيء سا شيك ماما كرو كبريسا إن أنا آمن قف كل جيني يا نيمان كوفر دنيا كورارين أشوف سوام تسأله سياسي أي ساقطة ويهي هذه تاريخ مرة هبلها يا مركز ملاه يقولين كسرنا وين حمسة ولكن كسرها وقت جالسين كسرنا النتيجة كسرها يا كوري شرينا كسرها يا كسرنا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته حيدي كتجينا كرتي دوبو دوبو ديال دوبو ديال ترتك قيسها حماسة عليها قاعد كدور إنسان والتلفزيون كعد كعرق لما كعيو ترتك هريال كهريال ده إيه تفسيره سمرات ويا هي إلهي بوق عيد بدسي أنا قم بوقي وحنودين دونا عبد الرشيد قرصورة وحقوري دونا ويا يا حسنو ترتن حماسة الله كدعي ترتنا لغوك لسعين آية رأي أكو دعي ويهي أردي ناسي لبدا سي قريبة ترتمية أبي بكر يا ومسلمة فرقضة مع مغلينا ترتنا لغي سبضان حمسة يا بدي دون حسنو إن كسته إلا يهده أينان نقول تجده وقين نقي يتقوينها داواني لكن كوحك بدا كوحها يا أمو غطاين دبال دقين كوب كي يقاضي دونا وحن رجعين دونا قرصوره عيدا وشيغو عبد الرشيد يا كسوك ناحيد كوب كي نقاضي دونا مانتا انت عنو كودا واقين إيه فري صورتا وحنو يلي عرضيت كم بدا عرضيت هدية برخد هاي تيمادو هدية برخد حماسة دي دي هدية برخد بانو يلي يسود ري بسم الله وايد سلامي مدن إيه مرتي داود يا شقيمة هي قدرت مدن له وترتم مدني لبذا كوني لبي لباتن لا لبذا كوني سدحي لباتن بشي ساي سدحات لبي لباتن كهدي مالنا أربعة هكذا واحد كسر شيدن دونا نشيدو داس إلى دقيستا مقدقي إليس لقو ماريو ما تناقن مدن باتيمو ما شاء الله واتاموته تهليقي مركيو ماره قرد لقو موساد ملايين تهودي أقن ميدي با مدشي تيمو مدوغي سيبا سي ماري كالي مرقورة مانكي ننفرة تيليو هم مال عالم كي مالها سريو مارسو تغو معدنو كهلي إن أدمور كشا وامغا حمي مسكح دادا إيو مير كبفرو ما أحدي تعلين كالي مرتو كالي مرقورة مانكي ننفرة ما تيل يهو مركان مودن باتين ما موسنو ملقي سيدو مرينة دمدو مرقانيو عالين وموت كديلي مالك نيو مضح دي تلك كمسوقو اسكمانعي واد ما سنتين تاوضي عشقي ما يقدرين تمضلي وحنو يريا سهيب حسن عيق ايو نكا كلام مضح دا السلام عليكم ورحمة الله وبركاته دماء وع السلام يا ورمر كوبد وع السلام يا مامولك يا معلمين تشرفت لي يا رديدا مدرش حياتك وروح بدن نجلس في قلب الشيء وحكم السلام يا السلام عليكم ورحمة الله وبركاته هكذا نقطع ونستوى تلفزيون كعالمي جاي CBA TV and هالكلام وحكم سوي جديد دنا ما تشا تلاير أو أدو كوان and دقيس سوى عن and كليه وحن وع وسان أمس نانتي صعبك هالكلام السلام يا
وحلق السلام يا سلام تيجي سلام قال سلام عليكم ورحمة الله ورحمة الله نحن قرايين كم الله نحن قاس جنب دورا نعم لو أي نعم لو نوحد سيسان هاي نو لوف تيجي تيجي الشارع تقول لفتا هاي قدام فينا لماذا يا رب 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 يا جعل لي ها بلا مو معناك تحت باشا مورو او كود ميد بيدنا ورها ايغن هاوينكا اندها هاغا لاو دكسيغا غيلاشو او كون بخا قون كون بالهان يرهادين انتاسي ان رادين لاينا ارلا وفريسو بسم الله الرحمن الرحيم والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم اما بعد السلام عليكم ورحمه الله تعالى وبركاته ادمان معلمينتا ارتيدا ترتميسا ارتيدا تاوانيسا مرتي شرفتا والدينتا ترتنكا كسو قيب غلي معلمينتا ترتكا سيدا في عمدا دهينيي تلفيشكا عالميغا هي سي بي اي دمانتين مركلا وحنو كسلامي اسلام تسلام كسلام عليكم ورحمة الله وبركاته انتا كدب وحنو هالكن كقدر واقعنا نتشي تدي وقدم بيسي ترتنكا تحانا هاي دكسيدا السمراد oo markaasii muddo dheer aynu soo wadnay ayaynu galabta halka najiitadii ugu dambeysay labadii group ee finalka isugu yimi ayaa maanta halka najiitadii si ka dhawaaqayna waxaan filayaa inay tahay najiito si weyn loo sugayo isla markaana waxa weeyaan ay dhaga badan yihiin marka u dhigtaagayaan hadii aan ku soo dhawaado marka ku dhawaaqtaanka najiitada labada group ee tartamaya waa group inama ay group habla غروب كان ماذا وابو بكر وحه قامين يا أرض قال لهذا أحمد طيب هالك غروب كهبلهنا وياهي مسلمة وياه قامين سارت يا دل هذا حمد عبد الله مركاسي غروب كاستوى حلويتي يا سيدي عادة هاي يترتمدي هراء عادة إنه هاي لبي يتبن سؤالات هدي أنكور يا غروب كابو بكر لبي يتبن كيس سؤالات وحسي سحى وقت شواب يقو أما وقت شواب عليي سجال سؤالات سواشي بطبان دبعوض ايو كوهي لأيي هالكا وعوكا شقيستي ساقاشن دبعوض ايو كاكنصدي وحاكا لو فايدستي هال سؤالو كفايدستي غروب كو ابو سلمة هالكا سؤالو فايدستينا واشن دبعوض ودار تا دبعها او كنصدي او بكر غروب يا احمد طيب واشن يشقاشن دبعوض ويا يا ام سلمة نوحل ويتي اللبية تبن سؤالوض لابيه توبن كي سؤالو وحكا جوابين توبن سؤالو دو كميدا سؤاشي وا توبن درجو هالكا وحكا شقيستين بقول دبعود وحكا فايدستين لبس سؤالو دقروب كاو بكر سؤاشي واشن دبعود فايدة داي هالكا كهلين وا توبن دبعود ودارتا قوشو اي كورا عدي سند كاللبوكون يلبيه لباتن يلبوكون يستحيل لباتن هفلها ومسلمة waa boqol iyo toban dhibcood markaa hambalyo ayaan leeyahay hablaha guusha ay sanadka halka ka gaadheen hambalyo hambalyo wa salaamu alaykum wa rahmatullaahi ta'aala wa barakaatuh waatahay daawadayaal tartankii xiisaha iyo xamaasada badnaa ee horyaalka tartanada dugsiyada samarad iyo dugsiga iyo telefishinka CBA ayaa halkaas aan ku soo gabagabeynaynaa waa kameramanada ayaan leh iyo gaciiro iyo aniga xasan barra oo idinkaga tagaya sidaas iyo rabadan kariim isayna looda socono tartankii halkaas inuu ugu guuleystay waxaana ku guuleysatay kooxda Um Salama ee hablaha halka waxaan uga yeerayna gudoomiyaha kooxda oo inuu gudoonsiin doono koobka
tartanka Xamda Cabdullaahi asoo dhawaato soo dhawaato soo dhawaato وأنا أقول لك أن أنا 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 أسمع عبد الرحمن سلان أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن الله صعب وهذا هو حليمك قد قلنا قيب انت جوائسين قد قلنا واحد ديار قروب يا كوحدة كوكو ليستي أم السلامة يا كوحدة قلنا كدنبي 5C مركة وحين ويرنا هقانك كوحدة وواح فسل كسديداد قبل فصل كسيدة صوص عدن صوص عدن قعنتها صوف الضيان ها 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 ها